بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙینہوار ہے اڄ، 23 تاریخ شوال المکرم دی، 12 تاریخ اپریل دی، 29 تاریخ ہے اڄ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ویلا منڈا ولا ہتھیں آ ڳئے ڈیرہ غازی خان آلیاں دے۔ اے کیا کہانی ہے، تہاکوں ایندی تفصیل ݙسیساں، لیکن حسب معمول تہاکوں اے ݙسی ڄلاں کہ موسم صاف ستھرا ہے الحمدللہ۔ ساݙے پاسے کݨک کپݨ دے اتے ڄٹ زور بھری پن، کوئی ڳنڈھے پیا ٻدھیندے، کوئی کپیندا پئے، تے کوئی ڈھویندا پئے، تے کوئی ڳہیندا پئے۔ اللہ تعالیٰ اپݨا فضل کرے۔ ٻی ہک افسوسناک ڳالھ ہے کہ برصغیر دی ہک ڄاتی سنڄاتی نامور گلوکارہ آشا بھوسلے 92 سال دی عمر وچ ہارٹ اٹیک دے باعث انتقال کر ڳئن۔ فن دی تے فنکار دی کوئی سرحد نہیں ہوندی رہندی۔ اے او گلوکارہ ہئی، یقیناً تہاکوں وی پسند ہوسی، میکوں وی پسند ہئی۔ موسیقی دی دنیا دے وچ ٻہوں وݙا خلا ہے۔ ہݨ میں ڄلداں ویلا منڈا آلی ڳالھ آلے پاسے۔ ویلا منڈا پہلے ہی ڈیرہ غازی خان دے ہتھیں آ ڳیا ہا تے مہینہ گھروں نہ نکتا ہا۔ ولا ہک دفعہ ڈیرہ غازی خان آلیں دے ہتھیں آ ڳئے۔ ݙوجھی دفعہ اے متنازعہ اوں ݙینہہ بݨے جݙݨ ایندے والد صاحب کوں اغوا کیتے نے تے ہوں ہی دے وچ چار شادن لنڈ دے نوجوان بے جرم پولیس نے مار ݙتن۔ کہیں بندے نے آکھیا انہاں دا کوئی قصور ہا، نہ انہاں دا کوئی ایسا ٹریک ریکارڈ ہا۔ پچھے پولیس اپݨا گند لکاوݨ دے واسطے انہاں کوں دہشت گردی ظاہر کیتے، دہشت گرد تنظیمیں نال رابطے ݙسائے نے، ہینڈ گرنیڈ برآمد کیتے، اوبا اوبا۔ بہرحال، اے جرم اے جیݙا نہ ہا، جیندے واسطے چار نوجوانیں کوں بے قصور مار ݙتا ڳیا۔ کوئی انکوائری نہیں تھئی، کوئی انہیں کوں انصاف نہیں ملیا۔ اساں اوندے خلاف آواز اٹھائی ہئی، ڈیرہ غازی خان دے نوجوانیں آواز اٹھائی ہئی۔ میں ڈیرہ غازی خان دے نوجوانیں کوں داد ݙینداں کہ اے ݙونہائیں پاسوں تکڑے ہن۔ اگر اے ہتھا پائی دے اتے آون، فزیکلی لڑݨا ہووے تے اے ٻہوں تکڑے ہن۔ اگر زبان نال لڑݨا ہووے تے اے ولا ہی ٻہوں تکڑے ہن۔ بہترین توانا آواز ہن ڈیرہ غازی خان دے وچ۔ ایں ویلے میں کیڑھے کیڑھے دوست دا ناں ٻیٹھا گھناں، مسائل علاقے دے ہوون، ایشوز جس قسم دے وی ہون، بلا خوف و خطر آواز اٹھیندن۔ ڳالھ ایویں ہے کہ کوئی شادی تھیندی پئی چکرانی برادری دی، شادن لنڈ دے نال ٻہندن، انہیں ڈی ایچ اے ملتان دے وچ فنکشن کرݨا ہا شادی دا۔ تے فیض خان دستی ہک الاوݨ والا جوان ہے، شادن لنڈ دے پاسے دا، ڈیرہ غازی خان دا آکھ گھنو۔ اوندے سنگت ہئی ویلا منڈا نال، تے شادی والا ہوں کوں رلا کریں ٹر پئے کانڈھا ݙیوݨ۔ اونکوں کانڈھا ݙتے نے، جیڑھے ویلے خبر آئی ہے سوشل میڈیا تے، پہلے پہلے میں جیڑھی آواز سݨی ہے، او ہئی سیف اللہ خان لشاری دی۔ او کیا آہدے پئن، تساں آپ سݨ گھنو۔ اے فوٹو تساں ݙیہدے پیو سو، ایندے وچ جیڑھا شہزاد ویلا منڈا کھڑے، جیندی وجہ توں صرف ساکوں غصہ ہی آندے، کیونکہ ایندے وجہ توں ساݙے وسیب دے چار نوجوان ناجائز ماریے ڳئن، جیڑھے بے گناہ ہن، جیندا سابقہ ریکارڈ سارا بالکل جرائم کنے پاک ہا۔ اور ایں بندے صرف اپݨا بزرگ آہندا، اساں وی چاہندے ہاسے، اساں ہی آواز چاتی ہئی، لیکن ایں بندے مذمت تک نہیں کیتی۔ ایں بندے ساݙے ݙکھ کوں ݙکھ ہی نہیں سمجھا، اے پھل پیندا رہ ڳئے، خوشیاں منیندا رہ ڳئے۔ ایں بندے نے اپݨے بزرگ کوں تاں بچا گھدے، لیکن ایں بندے نے صرف او جیڑھے چار نوجوان ناجائز ماریے ڳئے، انہاں دے حق دے اتے آواز ہی نہیں چاتی۔ جوڈیشنل انکوائری ٹیم دی تشکیل واسطے اتنا ویڈیو بݨاوݨ تک گوارا نہیں کیتی، اعلیٰ حکام کوں اپیل کرݨ تک گوارا نہ کیتی ہئی کہ میݙا والد تاں گھر آ ڳئے، لیکن میݙا پورا وسیب جو پٹیندا کھڑے کہ اے چار نوجوان بے گناہ ہن، ایندی تحقیقات تھیوݨی چاہیدی ہے۔ اساں ایندے پیو دی خاطر آواز چاتی ہے، لیکن اساں اپݨے چار نوجوانیں دی خاطر وی آواز چاتی ہے۔ اور میکوں اے افسوس تھیا ٻیٹھے کہ میݙے وسیب دا ہک محترم شخصیت حاجی الیاس صاحب اپݨی خوشی اچ ایں بدبخت کوں سݙݨ، انوائٹ کرݨ ڳیا کھڑے، جیڑھا بدبخت دی وجہ توں ساݙا وسیب غم اچ ڈوبیا۔ ساݙے وسیب دے وچ چار گھرانے برباد تھئن، ساݙی قوم دے نوجوانیں دے قتل تھئے ڳئن۔ اور اے ساݙا وسیب ہک دہشت گردی دی طرفوں پیش تھئے پورے پاکستان دے وچ کہ ڈیرہ غازی خان دے اور جیڑھے شہر شادن لنڈ دے نال دے وسیب دے نوجوان شہزاد ویلا منڈا دے اغوا دے وچ ملوث تھی ڳئن، او دہشت گرد ہن، ماریے ڳئن، اے تکلیف دہ عمل ہے۔ حاجی الیاس بھائی، میں تیݙا کانڈھا قبول کیتا ہا، میݙا توں بھرا ہیویں، میکوں دلی خوشی تھئی ہئی، تیں میکوں کانڈھا ݙتا، میکوں ایں لائق سمجھا وی، میں دل اچ راضی ہمی، میں اپݨے بھرا دی خوشی اچ شریک تھیساں، لیکن ہݨ شریک نہ تھیساں میں۔ میں تاں انہیں لوکیں تے وی حیران ہاں جیڑھے وسیب تے ایکوں ملدن، ایکوں سبسکرائب کیتی ودن، ایندیاں ویڈیو ݙیہدن، ایکوں فالو کریندن، ایکوں شیئر کریندن۔ او وی ایں غم دے وچ اور ایں نوجوان دے قتل دے منصوبے دے وچ انہاں کوں تکلیف نہیں تھیندی کہ تساں شامل تھیندے پئے ہو۔ اے جیڑھا اپݨے آپ کوں پاپولر سمجھی ودے شیطان، ایندے حق وچ تساں جیڑھا نا، اے جیڑھے ایکوں ویوز آندن، ایکوں پیسہ آندے، جیڑھا تساں، تہاݙی وجہ توں آندے۔ کیا تہاکوں اے غم نہیں نظردا کہ جیندے گھر برباد تھئے ڳئن؟ یار، ایہا خوشی ساکوں ولا تھیوے ہا کہ انہیں the family کوں، انہیں دے بھراویں کوں انوائٹ کیتا ونڄے ہا خوشی دے وچ جیندے قتل تھئے۔ لیکن او کیویں ہوسن؟ انہیں دا غم دوبالا تھی ڳیا ہوسی، زخمیں تے نمک ماریا ڳیا ہوسی انہیں دے۔ جیڑھلے تصویر آئی ہے کہ ساݙے وسیب دا ہیرا نوجوان ایں بدبخت کوں انوائٹ کرݨ ڳیا کھڑے اپݨی خوشی دے اتے۔ اساں توں خوشی تے کم سے کم شریک نسے تھی سڳدے، جتھاں اے ساݙے وسیب دے چار نوجوانیں دا سبب قتل آیا ٻیٹھا ہووے، اتھاں ٻیٹھا ہووے، ساݙیاں خوشیاں وچ شریک ہووے۔ اساں نسے بھل سڳدے۔ ساݙی اے تکلیف جیڑھی ہے، ساکوں اے نہیں بھلدی، تہاکوں بھل سڳدی ہے یار۔ میں تے ڈیرہ غازی خان شہر وچ ٻیٹھا تیا، الیاس بھائی تیݙا نال ہمسایہ ہے، تیں کنے اتنا فاصلہ وی زیادہ کائنی۔ توں دری ڈھولے والی دے نال ٻیٹھے تیا، او شادہ لنڈ دے نال ٻیٹھن تئے۔ میݙا بھرا، تیکوں سوچݨا چاہیدا یار۔ میں تے اے حیران ہاں، فیض بھائی اتنا سمجھدار ہے، او محبت کرݨ والا نوجوان ہے، ساݙے وسیب دا ہیرا ہے، اوکوں وی نہیں نظریا، سوچا ہی نہیں یار، جو بھلی اے ساݙی خوشی دے وچ انوائٹ کرݨ جوڳا نہیں۔ اساں ایکوں اپݨی خوشی اچ شریک نسے کر سڳدے۔ ساݙے وسیب کوں ایں غم اچ ڈبایا ہا ایں بندے نے۔ اساں اے غم کݙاہیں نسے بھل سڳدے۔ اے خوشی ساکوں یار، اللہ تیکوں خوشی مبارک کرے۔ اساݙی صرف دعا ہے الیاس بھائی، باقی خوشی اچ اساں شریک نسے تھی سڳدے جتھاں ساݙے وسیب دے نوجوان دا قاتل شریک ہوسی۔ میں سیف اللہ لشاری دے ایں آواز اٹھاوݨ دے اتے اونکوں شاباش آہداں۔ ولا ݙوجھی شاباش اے آہداں جیں علاقے دے ݙکھ کوں، مسئلے کوں سمجھیندے ہوئے شادی والے جوان اوں ویڈیو بیان جاری کیتے کہ ادا اساں اے کارڈ منسوخ کریندے پیوں، ویلا منڈا ساݙی شادی دے اتے کائنا ہوسی۔ انہیں کیا آکھیے، اے سݨ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں حاجی محمد الیاس چکرانی۔ امید کریندے ہیں سارے دوست ٹھیک ہوسن۔ جیویں تمام دوستیں ویڈیو ݙٹھی ہوسی، اساں ویلے منڈے کوں کہیں دوست دی معرفت کارڈ ݙیوݨ ڳئے ہاسے۔ لہذا اساں ٻاہر ہوندے ہیں، ساکوں کہیں معاملات دا پتہ کائنا ہا۔ اساں ویلے منڈے کولوں اپݨا کارڈ واپس گھندے پئے ہیں۔ تمام دوست محسوس نہ کریسن، لہذا اساں اپݨے ہر دوست، ہر اپݨے وسیب دے بندے کولوں معذرت کریندے ہیں۔ اگر اساں اوکوں کارڈ ݙیوݨ ڳئے، کہیں دوست دی معرفت ڳئے ہاسے، ساکوں کہیں معاملات دا پتہ کائنا۔ اساں ہر دوست کوں، ساݙی شادی ہے، ساݙی خوشی ہے، شریک تھیسو۔ اساں ویلے منڈے کولوں اپݨا کارڈ واپس گھندے پئے ہیں۔ ساکوں ساݙا وسیب، ساݙے دوست، ساݙا اپݨا علاقہ ساکوں عزیز ہے، لہذا ہر دوست، ہر وسیب دا آدمی ساݙی شادی اچ شریک تھیسی۔ ایں خوشی کوں ہر دوست ساݙا اوسی، سہیسی۔ اور اس توں بعد اساں ویلے منڈے نال ساݙا کوئی تعلق کائنی۔ اساں ہک دوست دی معرفت ڳئے ہاسے، جیندی اساں معذرت کریندے پئے ہیں، اور ساݙا اپݨا جیڑھا وسیب ہے، ساݙا جیڑھا اپݨا علاقہ ہے، او ساکوں عزیز ہے۔ لہذا ہر دوست ساݙی شادی دے اتے شریک تھیوو۔ لہذا جیڑھا شہزاد ویلے منڈے والا تھیندا پئے کوئی ایشو ہے، اساں اوندی معذرت کر چکے ہیں۔ او ساݙی شادی دے اتے شریک نہ تھیسن۔ اساں اپݨا کارڈ واپس گھندے پئے انہیں کوں، اساں انہیں کوں میسج we کر ݙتے ہیں جیڑھے دوست دی معرفت ڳئے ہاسے کہ اے ساݙی شادی دے وچ شریک نہ تھیون۔ باقی السلام علیکم دوستو۔ اے سݨیے وے شادی والے دا کانڈھے کنوں ہٹکیج ڳیا، ویلا منڈا ہݨ ایں شادی دے اتے نہ ہوسی۔ ولا جیڑھے بندہ کانڈھا ݙیواوݨ ڳیا، یعنی فیض خان دستی، اوہی ہک ویڈیو بیان جاری کیتے، اوہی سݨ گھنو تساں۔ السلام علیکم پیارے دوستو، کل میں ہک ویڈیو تصویر اپلوڈ کیتی ہے فیس بک تے شہزاد ویلے منڈے دی، جتھاں ساکوں شادی دا کارڈ ݙیندے پئے ہیں، اور خاص طور ساݙے ڈی جی خان دے کافی سارے ایں چیز کوں مائنڈ کر ڳئے، ناراض تھئے پئن، کمنٹاں دے وچ میݙے تے وی تنقید کریندے پئن، ویلے منڈے تے وی، ساݙے وسیب دا قاتل ہے، ایں چار نوجوان قتل کروائن، اور ساݙے خلاف پوسٹاں وی لیندے پئن، شادی دا بائیکاٹ کرݨ تک وی آ ڳئن۔ ݙیکھو پیارے دوستو، اے سوشل میڈیا ہے، ہر بندے the right ہے، حق ہے، تساں میݙے تے تنقید لیگل طریقے نال کر سڳدے ہو، گالم گلوچ جیڑھا کریندے یا غلط پوسٹاں لکھدے، میں انہاں دا جواب دے کائنی، انہاں دی تربیت جیویں انہاں کوں پیو ماں نے ݙتی ہے۔ جیڑھے اصلاح پئے تنقید کریندن، میݙے علاقے دے وسیب دے ہو، میں انہاں دی عزت قدر کرینداں، اور زیادہ تر ݙیہدا میں کمنٹ اکثریت کریندی ہے، میں اکثریت دی وی قدر کرینداں۔ کافی سارے دوست تنقید میݙے اتے کیتی پئن، بھائی اے تیکوں چنڳا نہ لڳدا، توں اتھاں ڳئیں اوکوں کارڈ ݙیوݨ۔ پیارے دوستو، آوݨ والے ٹائم سارا کجھ میں ݙسیساں، لیکن ایں ٹائم فی الفور تساں دوستیں جتنا تنقید کیتی ہے سوشل میڈیا تے، اساں شہزاد ویلے منڈے کوں شادی کولوں رکیندے پئے ہیں، کارڈ اپݨا واپس گھنسوں، اور اے جتنا تصویراں پوسٹاں ہن، اے وی میں ڈیلیٹ کریندا پیاں۔ ہمیشہ بندہ اپݨے علاقے وسیب نال سوہݨا لڳدے۔ فیض خان دستی دی اے ڳالھ سݨی وے، میں شاباش ݙینداں ڈیرہ غازی خان دے انہیں سارے لوکیں کوں جنہیں ایں معاملے دے اتے پہلے ہی آواز اٹھائی، ہݨ ہی آواز اٹھائی ہے۔ اے جائز ڳالھ ہے کہ ڈیرہ غازی خان دے نوجوانیں کوں، مطلب، ہک ایسا امیج بݨایا ڳئے ڈیرہ دے نوجوانیں دا جیڑھا بݨدا نہیں۔ بھئی دہشت گردی نال جوڑݨ ایݙو اوݙو۔ تے ولا جیڑھا بندہ سبب بݨے ایں سارے سانحے دی، او یار ساݙی شادی خوشی اچ نہ ٻہے۔ سیف اللہ دا موقف بالکل بہترین ہا کہ جیڑھے ویلے انہیں نوجوانیں دے جنازے پڑھدے پئے ہن، تدفین تھیندی پئی ہئی، تݙے وتھیری کریں لوگ وارث مکاݨا ٻیٹھے جھلیندے ہن، اے اوں ویلے سہرے پیندے ہوندے ہن، اے اوں ویلے دول وڄیندے پئے ہن، اے اوں ویلے خوشیاں، مٹھائیاں، سارا کجھ تھیندا پیا۔ اے ڳالھ ہی جائز ہے سیف اللہ لشاری دی کہ ویلا منڈا آف the camera علاقے دے وچ آویا پیا، انہیں دے ورثاء کوں ملیا، انہیں کوں آکھیا ادا اے جیڑھا کجھ تھئے، اے محکمے کیتے، ڈیپارٹمنٹ کیتے، ایندے وچ میݙا کوئی لین دین کائنی، تساں میݙے اتے ناراض نہ تھیوو۔ لیکن انہیں کیتا، او اپݨے جشن دے وچ پورے رہ ڳن، او نوجوان ایویں ضائع تھی ڳن۔ ویل ڈن ڈیرہ غازی خان، ڈیرہ غازی خان دے نوجوانیں بہت اچھا کام کیتے۔ یقین کریسو، ہیں ڳالھ کنے ہک امید بݨدی ہے کہ ڈیرہ غازی خان لاوارث کائنی، ایندے لوگ وݙے تکڑے ہن۔ سلام ہے ڈیرہ غازی خان دے لوگیں کوں، سارے الاوݨ آلیں کوں، انہیں کوں وی جیڑھے چپ کر ویندن کہیں مصلحت دے تحت۔ بس دعا ایہا ہے کہ انسان ایسی مشہوری کوں کیݙے کریسی جیڑھے ویلے ناپسندیدہ تھی ونڄے حلقیاں دے وچ، متنازع تھی ونڄے مختلف حلقیاں دے وچ، چھڑی مشہوری کوں بھا لاوݨا ہے۔ اللہ تعالیٰ میرے وسیب دی خیر کرے، وسیب دے نوجوانیں دی خیر کرے۔ تساں سارے خوش رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ول ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔